تعالیٰ اپݨی ربوبیت دے صدقے اس پاک عزاداری نوں اپݨی بارگاہ چ عبادت شمار فرما۔ تمام مومنین کرام دا ٹرایا عبادت شمار فرما۔ اس ذکر دا صدقہ سادات و مومنین دے ویڑھے وسدے رہون۔ اہل بیت دا صدقہ جو مومنین مومنات بیمار ہن، صحت کاملہ عطا فرما۔ جو مومنین بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ میری عالیہ سائݨ مخدومہ بی بی، میں حقیر گناہگار دی نوکری اپݨی بارگاہ چ قبول فرماؤ۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ سوہݨی صلوات۔ انتہائی واجب القدر مومنین، سادات و غیر سادات، ہے نا اجازت، میں سرکار دی ڈیوٹی شروع کر ݙیواں۔ اس پاک ذکر دی منظوری واسطے سوہݨی صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، علی ولی اللہ، یا علی۔ سوہݨی صلوات پڑھو آل محمد علیہ السلام۔ روز دی عادت ہے، ہر مجلس دے آغاز وچ میں گزارش کردا رہنا کہ اے مومن مرد آباد ہوویں، تیݙے کیتے ڳالھ روا نہیں۔ یا نال خلوص دے آیا کر، یا وچ مجلس دے آ نہیں۔ کیوں؟ متاں پاسے نال سجاد ہووے، اوندے ݙکھے ہوئے زخم ݙکھا نہیں۔ متاں پاسے نال سجاد ہووے، اوندے ݙکھے ہوئے زخم ݙکھا نہیں۔ جیندے وال کھلے ہن شام دے وچ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ متاں پاسے نال سجاد ہووی، اوندے ݙکھے ہوئے زخم ݙکھا نہیں۔ تے جیندے وال کھلے ہن شام دے وچ، دوبارہ وال کھلا نہیں۔ اس پاک ذکر دا صدقہ تساں جیوو، تہاݙے بچے جیون، اللہ مولا تہاݙیاں عزتاں سلامت رکھے۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں بابا۔ متاں پاسے نال سجاد ہووی، اوندے ݙکھے ہوئے زخم ݙکھا نہیں۔ جیندے وال کھلے ہن شام دے وچ، دوبارہ وال کھلا نہیں۔ اللہ تہانوں آباد و سلامت رکھے۔ اے جیڑھیاں ہنجوں آندیاں، عالیہ سائݨ منظور تے مقبول فرماون۔ سوہݨی صلوات آل محمد علیہ السلام۔ بار دیگر سوہݨی صلوات۔ اجازت ہے، مولا تہانوں آباد و سلامت رکھے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. سوہݨی صلوات۔ یا علی لجپال میرا مولا۔ الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. صلوات دا پڑھنا عبادت۔ الذي هو زينة المسجد والمنبر، والد الحسنين ساقي الكوثر، والحنين والأحزاب والخيبر، علی حق دا امام، نعرہ حیدری۔ قاتل الأحمر، مرحب والعنتر۔ جاہد المنافقین وایاسوا بالدین۔ امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام، بلند صلوات۔ الضارب بالسیفین، الطاعن برمحین، ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ الثقلین ووالد سبطین الحسن والحسین۔ بلند صلوات۔ بسم اللہ۔ گھبرائے تے نہیں ٻیٹھے بابا؟ اس پیارے ذکر دا صدقہ تہاݙے اور میرے اللہ پاک گناہ معاف فرماوے۔ میں نوکر سئیں۔ بسم اللہ۔ کیݙا سوہݨا ذکر آل محمد علیہ السلام دا۔ سبحان اللہ۔ بسم اللہ پڑھ کے ذاکر کرتا ہے ابتدا۔ جیو۔ بسم اللہ والے گھرانے کوں۔ بسم اللہ کرو۔ گھرانے کو جان خود خدا۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ کی بقا کے لیے۔ آہدی کھڑی ویرݨ، میری نسل ہی مک ڳئی۔ میں نوکر ہاں بابا، میں بسم اللہ کراں۔ بسم اللہ کی بقا کے لیے۔ آہدی کھڑی ویرݨ، میری نسل ہی مک ڳئی۔ ہائے ہائے۔ بسم اللہ کی بقا کے لیے۔ آہدی کھڑی ویرݨ، شام ٻہوں دور ہے۔ او مومنا، گھر بھی دیا لٹا، بسم اللہ والے گھرانے کو زندان شام ملا۔ شام۔ ہر مجلس دا درانہ سلطان الذاکرین، اتھاؤں سلطان بݨ تے ڳئے۔ قبلہ احمد بھائی بھٹی صاحب فرمیندے نے، نہ ہویا شام، نہ رلݨا علی دیاں نونہاں تے دھیاں۔ دوست ہوون۔ نہ ہویا شام، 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 آکھو ہائیو گھولی شام۔ پڑھاں چا ویݨ، میری عادت ہے ویݨ پڑھدا رہواں۔ آہدی کھڑی اے پڑھ نماز وے بھیݨ دی مجبوری۔ بھلا ہونے وے، بھلا ہونے۔ آہدی کھڑی اے پڑھ نماز وے بھیݨ دا وس نہیں لڳدا۔ میں نوکر ہاں بابا۔ میں نوکر ہاں بابا۔ آہدی کھڑی اے پڑھ نماز، شام ڄاݨے تے میں اڄڑی ڄاݨاں۔ آہدی کھڑی اے پڑھ نماز وے میں ٻاہر نہیں آوݨا۔ وے ویراݨا، توں بانی شریعت ہیں تے میں بانی شریعت دی بھیݨ ہاں۔ وے بھیݨ رل ڳئی وے، وے میرا نواب ویرݨ۔ کی کراں بابا؟ بھرا غریب ہن، بھیݨیں واسطے نواب ہن۔ او غیرت مندا، بھرا غریب ہن، بھیݨیں واسطے نواب ہن۔ بھرا ڄم پوݨ بھیݨیں نوں خوشیاں، پڳ ٻنھݨ دے ول سکھاوݨ دا بھیݨیں، انڳلی نال لا کے ٹرݨ دے ول سکھاوݨ دا بھیݨیں۔ روندے ٻیٹھے ہو، ہک دفعہ آکھو حسین تیری بھیݨیں دی قسمت۔ جیڑھی آہدی ہئی وے کائی شام، وے کائی شام۔ ہائے ہائے۔ سوہݨی دی اے جیندے ݙاڈھے تنگ موڑ۔ آہدی ہئی میں کلھی نہیں، میرے نال اکبر دی اماں قید اے۔ وے میں سݨیا اے شام دے رذیل لوگ ہن۔ وے میں او مستور ہاں جیڑھی بابے دے سامݨے کݙاں نہیں ٻولی۔ وے منگ دعا شالا بھیݨ دی پوری اتری وے۔ وے میرا نواب وی۔ میں نوکر ہاں سئیں، میں تابعدار ہاں۔ رو کے آہدی ہئی وے کائی شام، وے کائی شام۔ سوہݨی دی اے جیندے ݙاڈھے تنگ موڑ۔ آہدی ہئی میں کلھی نہیں، میرے نال اصغر دی اماں قید اے۔ آہدا تے چونکہ میرا بھائی عامر عباس ربانی او پڑھسن، لیکن چونکہ میں بند پڑھنا چاہنا، تہاݙی اکھیں اچ ہنجو ویکھ کے، تاریخ سݨینداں مسلم دی، تاریخ سݨینداں مومنا مسلم دی۔ تے جیندی لاش بازار پھرائی ڳئی، سر ٹنگ کے ہک دروازے تے، کل شہر چ عید منائی ڳئی۔ میں نوکر ہاں۔ سر ٹنگ کے ہک دروازے تے، کل شہر چ عید منائی ڳئی۔ بڑا چا ویݨ بابا، بڑا چا ویݨ۔ سر ٹنگ کے ہک دروازے تے، کل شہر چ عید منائی ڳئی۔ رووݨا ای تاں لفظ سمجھیں۔ سر ٹنگ کے ہک دروازے تے، کل شہر چ عید۔ جیڑھا ویݨ سݨݨ دے عادی ہو۔ جیندی بیوہ زوجہ رل کے موئی، لاہور چ دفن کرائی ڳئی۔ جیندے چھ پتراں وچوں ہک نہیں بچیا، انج نسل عقیل مکائی ڳئی۔ جیندی بیوہ زوجہ، ماتم کیوں نہیں کردے؟ جیندی بیوہ زوجہ، جیندی بیوہ زوجہ رل کے موئی، لاہور چ دفن کرائی ڳئی۔ جیندے چھ پتراں وچوں ہک نہیں بچیا، انج نسل عقیل مکائی ڳئی۔ میں نوکر ہاں۔ سر ٹنگ کے ہک دروازے تے، کل شہر چ عید منائی۔ جیندی بیوہ زوجہ رل کے موئی، لاہور چ دفن کرائی۔ جیندے چھ پتراں وچوں ہک نہیں بچیا، انج نسل عقیل مکائی۔ میری عالیہ بی بی، میری مخدومہ سیݨ، انہاں ہنجواں دا صدقہ تمام مومنین کرام دیاں دنیاوی مشکلاتاں توں امان تے پناہ ݙے۔ ایک قصہ میرا عبادت دا ہو ڳیا مکمل۔ ایک قصہ سرکار وفا جناب عباس دے بابے دی شان دا۔ ہک میں پڑھ لواں قصیدہ، تاکہ فرمان جناب ختم مرتبت علیہ السلام دا، اپݨیاں مجلساں نوں زینت ݙیو میرے بھرا علی دے ذکر نال۔ تو میں اپݨا ذکر، اپݨی مجلس مکمل کرݨ دی خاطر میں ایک قصیدہ پڑھنا چاہنا۔ تو ایک سوہݨی صلوات پڑھو، میں قصیدہ پڑھاں۔ نہیں، قصیدے دی صلوات پڑھو، میرا دل کرے میں پڑھاں۔ بسم اللہ۔ مولا آباد و سلامت رکھے۔ بہت پیارا پئے سݨدے ہو۔ قسمت یا نصیب دی بات ہے۔ اڳلے سال ہوویے یا نہ ہوویے۔ بسم اللہ، آؤ بابا، آؤ۔ بسم اللہ۔ بابانگ دہل، بغیر کسے انتظار دے قصیدہ شروع پیا کرنا۔ یا علی ہوتا رہے گا تذکرہ گھر گھر تیرا ہو، یا علی ہو۔ یار نعرہ تو مارو علی دے نام دا، بلند کر کے۔ تذکرہ گھر گھر تیرا، یا علی ہوتا رہے گا تذکرہ۔ علی۔ نہیں، جیویں دل ہے، جیویں میں شعر پڑھݨا چاہنا۔ علی، علی۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ علی۔ جیویں دل ہے پڑھݨا وا نا۔ علی۔ علی یا علی، حیدری۔ تذکرہ کر ڳئے تیرا یا علی۔ علی جوڑی جیوے۔ عرض پیا کرنا۔ آہا۔ تہاݙیاں زندگیاں ہوون یا علی۔ اتارے گا تذکرہ کر ڳئے تیرا یا علی، اتارے گا۔ آہا۔ مجمع ڈھیر ہے، نعرہ ڈھلا ہے، دوویں ہتھ بلند کر کے سارے بندے ٻولݨا، حیدری۔ فرد حسین تے نگاہ۔ عربیاں یا علی ہوتا رہے گا تذکرہ گھر گھر تیرا یا علی۔ تھکدے نہیں ٻیٹھے ہو بابا۔ توجہ واسطے۔ تذکرہ گھر گھر تیرا۔ علی جوڑی جیوی یا علی۔ ہوتا رہے گا تذکرہ گھر گھر تیرا یا علی۔ ہوتا رہے گا تذکرہ گھر گھر تیرا، وہ بھی سن کے جل جائے گا جو بھی ہے منکر تیرا۔ یا علی ہوتا رہے گا۔ چلو ٹھیک ہے۔ میں دیرے تے آ ڳئی ہے۔ چلو ٹھیک۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیویں دل ہے؟ عرض پیا کرنا، ہم ملنگانِ علی دم غیر کا بھرتے نہیں، ہم ملنگانِ علی دم غیر کا بھرتے نہیں۔ ہم۔ تھوڑے یہ نا، ہم ملنگاں۔ علی دم غیر کا بھرتے نہیں۔ ہم ملنگانِ علی دم غیر کا بھرتے نہیں۔ دشمنانِ فاطمہ کو معاف نہیں، جھک نہیں سکتے کسی کو کھا کے ہم لنگر تیرا۔ یا علی ہوتا رہے گا۔ جی کراں؟ کے حکم ہے؟ پوری توجہ۔ اچھا جناب، ہک قصیدہ میں ہور پڑھداں۔ چلو ٹھیک ہے، ہک صلوات بآواز بلند۔ نوکر ہاں سائیں، نوکر ہاں، نوکر ہاں۔ پورے ملک اچ تہاݙی دعا دا صدقہ، ہر پاک منبر تے آہدا وداں، یا علی تیرا ثانی۔ اللہ واسطے پوری توجہ۔ آہدا پیاں، یا علی تیرا ثانی ہو، یا علی تیرا ثانی، یا علی تیرا ثانی ہو، یا علی تیرا ثانی، یا علی تیرا ثانی ہو، یا علی تیرا ثانی۔ میں بسم اللہ کراں۔ اے تہاݙی دعا دا صدقہ ہے۔ میں گناہگار حقیر، میری ہر ویلے توبہ ہے۔ تہاݙے زندگی ہوون، یا علی تیرا ثانی ہو، یا علی تیرا ثانی۔ توجہ اللہ واسطے۔ علی تیرا ثانی۔ یا علی تیرا ثانی۔ سوچݨا ہے بے ایمانی۔ یا علی تیرا ثانی، سوچݨا ہے بے ایمانی۔ توں ہیں زمانے دا امام، تیرے تے نبیاں دا سلام۔ یا علی تیرا ثانی۔ آہا۔ میں نوکر ہاں سر۔ دعا دے صدقہ تمام مومنین کرام تساں آباد و شاد رہو۔ بہت پیارا شعر۔ منبر تے ٻہہ کے دعوے کرنے سوہݨے لڳدے فقط علی کوں۔ منبر تے ٻہہ کے دعوے کرنے سوہݨے لڳدے فقط علی کوں۔ او تاں دعوے کر سڳدا ہے جے ملیا حکم جلی توں۔ جھوٹی کیوں شان بݨیندیں؟ جھوٹی کیوں شان بݨے؟ جیندی پیا ریس کریں۔ ہائے ہائے۔ اوندے تاں ملائکہ نے غلام، جیندے یاراں پتر امام۔ یا علی تیرا ثانی۔ منگو دعا۔ سرکار قائم آل محمد علیہ السلام دا ظہور ہو جاوے۔ آکھو آمین۔ سرکار دا ظہور ہوسی، صحیح اسلام، ڳل فتح دا سہرا، ہتھ وچ تلوار چا کے میرا ٻارہواں آقا آسی اپݨے گھر۔ 40 دا 40 گھر برباد۔ اپݨے گھراں دی بربادی ویکھ کے میرا آقا سدھا آسی جنت البقیع۔ شکستہ مزار، بوسیدہ مزار، مزار مقدسہ دا طواف کر کے آکھسی، اماں، اماں میری شاہی ہے، اماں میرے کول تلوار ہے، ہݨ میں پھرداں، ساݙا 40 دا 40 گھر برباد ہو ڳیا ہے۔ اماں ݙس میں بدلے لواں۔ بی بی آہدی، مہدی، جے تلوار نال لڑݨا ہووے ہا تاں میرا ہکو عباس کافی ہا۔ اماں کوئی حکم؟ بی بی آہدی ہے، کوئی حکم نہیں۔ ہک حسرت ہے۔ کیڑھی حسرت؟ میری پاک سائیں دی آواز آندی، جے عسکری دا چن آ ڳیا ہے، ایہا حسرت توڑ چڑھا ݙے، ہک بھیج کے محمل شام دے پاسے، میکوں دکھیا دھی منگوا۔ ساݙا سانجھا دکھ دربار دا ہے، آ درد ونڈاوے ماں دے۔ ہݨ کوئی نی سو رووݨ توں ہٹکݨ والا، جھلے پرسے آݨ بھرا دے۔ ہک بھیج کے محمل، ہک بھیج کے محمل، ہک بھیج کے محمل شام دے پاسے، میکوں دکھیا دھی۔ سوہݨا رنا ہے۔ میں نوکر ہاں، ہک بھیج کے محمل شام دے پاسے، میکوں دکھیا دھی منگوا ݙے۔ اماں کیوں منگاواں؟ بی بی آہدی، ساݙا سانجھا دکھ دربار دا ہے۔ آ درد ونڈاوے ماں دے۔ پابندیاں مک ڳئیاں۔ ہݨ کیوں کوئی نی سو رووݨ توں ہٹکݨ والا۔ جھلے پرسے آݨ بھرا دے۔ ختم ہو ڳئی مجلس۔ آخری وین میرے محترم دے ممبر حوالے۔ ہیں بابا، اے وچھڑیاں ماواں دھیاں ملسن کݙاں؟ روز محشر عدالت عالیہ دی کرسی لڳسی۔ ہک آواز آسی، سارے پردہ کرو، میری کنیز پئی آندی۔ انبیاء پردے دے اندر، حور و ملائک پردے دے اندر، ختمی مت پر کھڑے رہسن۔ آواز قدرت آسی، میرے حبیب، اڄ توں وی پردہ کر۔ اللہ، او دھی ہے، میں پیو ہاں۔ آواز قدرت آسی، جس حالت نال توں چھوڑ کے آئے ہیں، اڄ میری کنیز دی او حالت نہیں، دوویں ہتھ پاسے تے۔ ختمی مرتبت علیہ السلام پردے دے اندر۔ ہݨ کرو سوال زوار، کلی آسی نہیں۔ مریم، آسیہ، حوا، ہاجرہ نال گھن کے عرش دا پو پکڑیا سی، اللہ، اسلام بچ ڳیا تیرا، دین بچ ڳیا بابے محمد دا، گھر اجڑ ڳیا میرا۔ کیڑھا جرم آ میریاں دھیاں تے شام؟ اڄ میں پتر دے خون دا مقدمہ دائر کرݨ آئی ہاں۔ آواز قدرت آسی، شہادت دا کوئی گواہ پیش کر۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ ہے میرا اللہ، اڄ ہی میں گواہ پیش کراں؟ آواز قدرت آسی، مینوں پتہ ہے، لیکن جیڑھے پردے دے اندروں کھڑے ہن، اے گواہ دے عادی ہن۔ مریم، جی سائیں۔ ونڄو شام، میری اس دھی نوں گھن آؤ جیڑھی 70 قدم تے کھڑی رہی ہے۔ اس توں وݙا ہور کوئی گواہ نہیں۔ نور دی عماری تے سوار ہو کے جناب مریم آسی عالیہ سائݨ دی مزار تے۔ سائݨ، تیرے بھرا دی شہادت دا مقدمہ دائر ہے، چل گواہی ݙے۔ عالیہ بی بی the آواز آسی، مریم، جے میں گواہ بݨ کے آوݨا ہے، میں نور دی عماری تے نہیں آندی۔ سائݨ، کیویں آسیں؟ بی بی آہدی، اے مریم والیے محشر کوں تے میݙا ݙیویں ونڄ سلام، میݙا دل آہدا اے اڄ اونویں آواں جیویں ٹر کے ڳئی ہم شام۔ بازار سجن، بازار سجن۔